سائين منهنجا هي ڪهاڻي آهي سوداگر جي زال ۽ ناگيڻ عورت، فقير ۽ ڳجهه، اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند ايندي، ڪهاڻي کي مڪمل ٻڌجو. تو دوستو هڪڙي علائقي ۾ هڪڙي هنڌ تمام سهڻي خوبصورت ڇوڪري رهندي هئي ۽ هن جا ماء پيء. هاڻي اتي هڪڙو فقير ايندو هو خيرات وٺڻ، پيرسن فقير ماڻهو، چڱو سٺو ماڻهو ايندو هو خيرات وٺڻ، هاڻي اها تمام سهڻي خوبصورت ڇوڪري هن فقير کي روز خير خيرات ڏيندي هئي. هاڻي انهي ڳوٺ منجهان ته ٻيو ڪير خير خيرات انهي فقير کي ته ايتري ڪونه ڏيندو هو پر ڇوڪري چڱي خاشي سرس ان کي خيرات ڏيندي هئي. فقير ان کي اها ئي دعا ڪندو هو ته امان تنهنجو ڀاڳ ڀلو ٿيندو. سو هاڻي نيٺ ائين وقت جي حساب سان ڪم ائين هلندو رهيو فقير خيرات وٺندو رهيو. فقير هڪ چڪر انهي ڇوڪري کي چيو ته امان اوهين غريب آهيو پر تنهنجو ڀاڳ تمام سٺو ۽ ڀلو ٿيندو، تنهنجي شادي ڪنهن سوداگر سان ٿيندي. ڇوڪري جڏهن اهو ٻڌو ڏاڍي خوش ٿي. فقير چوڻ لڳو، سوداگر تمام پئسي وارو، نوڪر چاڪرن وارو، ان سان تنهنجي شادي ٿيندي. هاڻي نيٺ فقير ايترو ڪجهه چئي ۽ سو ته هليو ويو. سو قدرت انهيء علائقي، انهيء شهر ۾ سوداگر سودي واپار جي حساب سان اهو ساڳئين آيو، جنهن سان انهي ڇوڪري جي شادي ٿيڻ واري هجي. سو هاڻي ائين ئي انهي ڇوڪري جي نظر انهي سوداگر تي پئجي وئي. سوداگر به ان ڇوڪري کي ڏٺو. نصيبن جو کيل، سوداگر کي ڇوڪري وڻي وئي. سو هاڻي ائين ئي ڏسندي ڪندي هنن جي محبت ٿي وئي. ڇوڪري خيال ڪيو ته فقير سائين جي ڳالهه سچي، خيرات وٺڻ ايندو هو ۽ مون کي دعا ڏني ۽ مون کي ٻڌائين به سهي. سو هاڻي نصيب منهنجي ۾ لڳي ٿو ته اهو ئي سوداگر آهي. سوداگر سڱ رشتو ان ڇوڪري جي ماء پيئن کان گهريو. هاڻي سوداگر پئسي وارو هن ته ڇوڪري جو سڱ سوداگر کي ڏئي ڇڏيو. سوداگر ڪئي شادي، شادي ڪري ۽ پنهنجي زال انهي کي وٺي ۽ سڌو پنهنجي ملڪ آيو. هاڻي سوداگر سودو واپار ڪرڻ ڇڏي ڏنو، پئسو وغيره تمام جام ٿي ويو، هن وٽ اڳي به جام هو نوڪر چاڪر، پوء هاڻي سودو واپار نه ڪندو هو، ٻيا ئي هوندا هئا جيڪي سودو واپار ڪندا هئا، ڪاروبار پکڙجي ويو سوداگر جو، وڏو محل بنگلو، نوڪر چاڪر، سو هاڻي نيٺ اها ڇوڪري سکي سولي اتي ٿي وئي. هاڻي نيٺ ڏينهن وقت گذرندا رهيا، اچي ٻه ٽي سال ٿيا ته ان ڇوڪري منجهان اولاد نه ٿي. سوداگر چوڻ لڳو ته ڪاش مون کي اولاد ٿي پوي. سوداگر پنهنجي زال کي تمام جام ڀائيندو هو، پر مائي کي ڏک کائي ويو ته ٻه ٽي سال ٿي ويا آهن مون کي اولاد نٿو ٿئي، منهنجو مڙس سوداگر الائي ڇا سوچيندو. سو هاڻي نيٺ دل تي پٿر رکي هڪ چڪر انهي سوداگر جي زال ان ڇوڪري پنهنجي مڙس سوداگر کي چيو ته ڳالهه ٻڌ، آئون مڃان ٿي تون مون کي ڀانئين ٿو، تون مون کي چاهين ٿو، پر تون ٻي شادي ڪر. مون منجهان اولاد توکي ٿئي نه ٿو، ٻي شادي ڪندين ته اولاد ٿي پوندو. سوداگر چوڻ لڳو ته اها ڪهڙي ڳالهه ٿي ڪرين. الله سائين اولاد ڏيڻ تي آيو ديري نه ڪندو، ٻي شادي آئون نه ٿو ڪريان. تون منهنجي لاء صحيح آهين. مائي جو ضد، چوڻ لڳي ته نه شادي ڪر. سو نيٺ پنهنجي مڙس سوداگر کي مڃيائين. سوداگر چوڻ لڳو ته چلو ٺيڪ اي آئون ڏسان ٿو ڪو جي اگر سڱ رشتو مون کي ملي ٿو وڃي ته وڃان ٿو شادي ڪري ايندس ان ڇوڪري سان يا ان ڇوڪري کي وٺي ايندس شادي ڪندس. مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ اي خيرن جو جڏهن اچي صبح ٿيو سوداگر چڙهيو گهوڙي تي گڏ ساڻ نوڪر اهو به سپاهي اهو به گهوڙي تي نوڪر هن وارو هاڻي اچن پيا سوداگر نڪتو ته هاڻي ڪو ڇوڪري اهڙي ڪا سٺي ملي وڃي ته جيئن شادي ڪريان هن سان هاڻي ٻئي نڪتا اچن پيا جهنگ جي رستي سان جهنگ جي رستي سان اچن پيا جڏهن وچ گهاٽي جهنگ تي پڳا ته ڪنهن عورت جون ريهون دانهون ٻڌڻ ۾ آيون سوداگر چوڻ لڳو، پنهنجي نوڪر کي ته ڳالهه ٻڌ، عورت جون ريهون پيون ٿين، مائي جو آواز پيو اچي، ڇا توکي ٻڌڻ ۾ اچي پيو؟ ته نوڪر چوڻ لڳو ته ها بلڪل آواز آئون به ٻڌان پيو، هن پاسي ٿئي پيو. هاڻي هي ٻئي آيا انهي جٿي آواز به ٿيو اچي اتي پڳا، ڇا ڏسي سوداگر ته هڪڙي تمام سهڻي خوبصورت ڇوڪري روئي پئي. سوداگر چوڻ لڳو ته هيء مائي ههڙي سهڻي خوبصورت ڇوڪري، عورت، انهي جهنگ ۾ روئي پئي. آيا اچي پڇا ڪرڻ لڳا ته اي ڇوڪري! ڏي خبر، تون روئين پئي هني جهنگ اهڙي گهاٽي ۾ خير اهي توسان؟ ڇوڪري چوڻ لڳي انهي سوداگر کي ته آئون هڪ شاهوڪار پئسي واري جي ڌيء هيس، منهنجا ماء پيء ڪنهن حادثي ۾ مري ويا، سو هاڻي مون کي سک چين نٿو اچي، منهنجو جيئڻ جنجال ٿي ويو آهي، هاڻي آئون به نڪتي آهيان، پنهنجو پاڻ کي ماريان ٿي. سو هاڻي آيس انهي جهنگ ۾، تنهن جي ڪري ريهون ۽ دانهون ڪريان پئي، منهنجا ماء پيء ڇڏي ويا مون کي. سوداگر چوڻ لڳو، تون روء نه، تون دانهون نه ڪر. ائين ٿوري ماڻهو ڪندو، پنهنجو پاڻ کي ماڻهو ٿوري ماريندو. ڇوڪري تمام سهڻي خوبصورت هجي. ڇوڪري چوڻ لڳي ته پوء آخر آئون ڇا ڪريان؟ ته اتي اهو سوداگر چوڻ لڳو، تون پريشان نه ٿي، جي اگر. توکي ڪو اعتراض نه هجي، آئون توسان شادي ڪرڻ جي لاء تيار آهيان، ڇا تون مون سان شادي ڪندين؟ ڇوڪري چوڻ لڳي ته چلو ٺيڪ هي، شادي آئون توسان ڪرڻ جي لاء تيار آهيان. هاڻي اصل ۾ اها هجي نانگڻ، نانگڻ عورت هجي جيڪو پنهنجو ڀيس بدلي ڪريو نانگڻ منجهان هڪ مائي جو روپ ڪريو ويٺي هجي. خيرن جو هوا هاڻي سوداگر انهي نانگڻ عورت کي وٺي ۽ سڌو آيو پنهنجي گهر. اچي پنهنجي زال کي ٻڌائين، زال چوڻ لڳي ته چلو سهي تون ڀلين سان شادي ڪري ڇڏ، نيٺ وا خيرن جو سوداگر انهي مائي سان شادي ڪري ڇڏي. هاڻي ڏينهن ڪجهه ٻه ٽي ائين ئي گذرندا رهيا. هاڻي انهي مائي کي سوداگر ڀانئڻ لڳو، هاڻي نئين هجي. هاڻي هو سوداگر واري جيڪا اڳ ۾ واري زال اها ڇوڪري اها چئي ته، چلو سهي اهي، منهنجو مڙس هن کي ڀانئي ٿو مون کي گهٽ ٿو پڇي، چلو خير اهي، شادي به مون پاڻ ڪرائي اهي. پوء هاڻي انهي مائي جا، نانگڻ عورت جا طعنا ۽ ميڻا هن تي جام هجن. سو هاڻي سوداگر ته ڇا ڪري، هاڻي نيٺ پاهه جون پاڻ ۾ وري ڪيئن ٺهن. هاڻي حالانڪه هن شادي به ڪرائي پاڻ. سو هاڻي هڪ چڪر چوڻ لڳي ته اها نانگڻ عورت ته وڃي پاڻي تازو کوهه تان ڀري آ، مون کي اڃ لڳي آهي. ته هتي هو چوڻ لڳو، اها سوداگر چوڻ لڳو ته چلو ٺيڪ هي، آئون چوان ٿو منهنجي زال انهي کي، جيڪا اڳ ۾ واري ان کي چئين ته اها وئي دلو اڳڙو کڻي کوهه تي پاڻي ڀرڻ. هاڻي کوهه تي پاڻي ڀرڻ وئي، کوهه تان پاڻي ڀرندي ڀرندي ان جي هٿ ۾ هڪڙي منڊي هئي، سا منڊي انهي کوهه منجهه ڪري پئي. مائي چوڻ لڳي، جيڪا اڳ ۾ واري سا چوڻ لڳي ته هيء ڇا ٿي ويو، منهنجي مڙس جي نشاني. پيار جي نشاني هن مون کي پارائي وئي، هاڻي اها منڊي ويلي، ان منڊي کان سوا ڪيئن ڪم آندو، منهنجو مڙس چوندو ته اها منڊي منهنجي نشاني اها به تو وڃائي ڇڏي. اچي روئڻ لڳي، انهي کوهه تي مٽ پاڻي جو ڀري. قدرت سان انهي کوهه منجهان هڪڙو نانگ نڪتو، نانگ نڪتو ته نانگ ڳالهائڻ لڳو، چوڻ لڳو ته اي ڇوڪري ڇلا پئي روئين؟ ڇوڪري چوڻ لڳي ته منهنجي منڊي ڪري پئي، منهنجي مڙس جي نشاني انهي کوهه منجهان، هاڻي منڊي مون کي ڪير آڻي ڏي؟ نانگ چوڻ لڳو ته چلو ٺيڪ هي، منڊي توکي آئون آڻي ڏيندس پر منهنجا شرط آهن. ته مائي چوڻ لڳي، تنهنجا شرط پورا ڪرڻ جي لاء آئون تيار آهيان، مون کي منڊي آڻي ڏي. نانگ چوڻ لڳو ته پهرين منهنجا شرط ٻڌ. ته اتي اها مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي شرط ٻڌاء. نانگ چوڻ لڳو ته شرط منهنجا اهي اٿئي ته آئون توسان گڏ کائيندس، توسان گڏ ئي سمهندس. جيڪر اهي شرط توکي قبول هجن ته پوء آئون منڊي هينئر ئي کوهه منجهان کڻيو ٿو اچان. مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي هاڻي منڊي هن جي لاء قيمتي هجي. نانگ هوا ڍريو کوهه منجهه. دير ئي ڪونه ڪئي منڊي کڻي اچي هن کي آڻي ڏني. منڊي مائي پاتي. سو هاڻي مائي مٽ کڻيو ائين ئي پاڻي وارو وڃڻ لڳي ته نانگ هڪل ڪئي. نانگ چوڻ لڳو ته ڏس پنهنجي وچن واعدي سان نه ڦر. جيڪو قول ڪيو هئي سو پورو ڪر. مائي چوڻ لڳي ته ها چلو ٺيڪ اهي نانگ کي هن کنيو. نانگ کي کڻي ڪنڌ ۾ هڻي ۽ سڌو آئي گهر. سوداگر جڏهن ڏٺو، سوداگر جي زال انهي نانگڻ عورت ڏٺو سو چوڻ لڳي ته هي ڪهڙي مصيبت، هي ڇا ڪنڌ ۾ کڻي نانگ آئي اهي. ته هتي سوداگر چوڻ لڳو ته هني نانگ کي ڇلا کڻي آيو ڦٽي ڪر چنا هي نانگ هاڻي مون سان ئي گڏ هوندو. سوداگر چوڻ لڳو ته بيوقوف آهين ڇا انهي کي ڇڏي ڏي وڃي هليو چنا هي مون سان گڏ هوندو. تو ابا هاڻي اها مائي نانگ معنيٰ گڏ ان سان ماني کائي ته نانگ به گڏ ماني کائي اتان معنيٰ جيڪا به شيء کائي ۽ جيڪر سمهي تڏهن به نانگ ستو پيو هجي. سوداگر کي اها ڳالهه وڻي نه مائي کي اها ڳالهه وڻي نه مائي چوڻ لڳي ته هيء مائي چري الئي ڇا نانگ جيڪو هو سو هن سان گڏ سو هاڻ سوداگر چڱو برو ڀلو هن کي چيو چوڻ لڳو ته تون منهنجي گهر مان نڪري وڃ هي نانگ کي ڪڍ يا تون گهر مان نڪر. مائي چوڻ لڳي ته آئون نانگ منجهان هٿ ڪونه ڪڍندس هاڻي وچن واعدو هجي. سو ابا نيٺ سوداگر گهڻو ڪجهه چيو مائي به گهڻو ڪجهه چيو نانگڻ عورت. سو هاڻي هو ته ويا هليا پنهنجي حساب سان ڪمري ۾. هاڻي مائي جو سک چين ڦٽي ويو. اڳ ۾ واري جيڪا سوداگر جي زال ان جو سک چين ڦٽي ويو نانگ هن سان ڪري مشڪري. ڪيڏي مهل هن ٻانهن تي، ڪيڏي مهل هن ٻانهن تي، ڪيڏي مهل هن ٽنگ تي. مائي کي چڙهي وئي تمام جام ڪاوڙ. چوڻ چوڻ لڳي نانگ کي ته ڪهڙي اچي مشڪري ڪئي اٿئي. نانگ کي جهلي ۽ جيئن هنئي ديوار ۾. نانگ جيئن ديوار ۾ زور سان لڳو ته نانگ مري پيو. رت وهڻ لڳو، نانگ مري ويو. مائي اٿي چوڻ لڳي ته اڙي هي مون ڇا ڪيو، مون نانگ ماري ڇڏيو، هن سان منهنجو وچن قول واعدو گڏ سمهارڻ جو، کائڻ پيئڻ جو ۽ هي مري ويو. مائي روئڻ لڳي. ته ايتري ٽيم ۾ انهي نانگ منجهان معنيٰ هڪڙو نوجوان ڇوڪرو اهو نڪتو. هاڻي اهو چوڻ لڳو انهي مائي کي، سوداگر واري زال کي چوڻ لڳو تون پريشان نه ٿي، تنهنجي ته وڏي مهرباني آهي مون تي جڳ تون مون کي انهي کوهه منجهان هتي کڻي آئين. آئون ڪنهن بددعا ۾ هئس، نانگ ٿيل هئس، تو اڄ اهو مون کي معنيٰ ماري ڪري ۽ جيڪو تو مون کي بددعا منجهان آزاد ڪيو آهي، پر هاڻي آئون اڳلي جنم ۾ جيڪو ٿيندس تنهنجي ئي پيٽ منجهان آئون ٿيندس. معنيٰ آئون پنهنجو اصولي معنيٰ جيڪو روپ ڪري معنيٰ ٿيندس انسان جو روپ ڪري ايندس تنهنجي ئي پيٽ منجهان آئون ٿيندس توکي اميدگاري ٿيندي. مائي ڏاڍي خوش ٿي نانگ تي ويو. سو نيٺ ڏينهن وقت گذريا ته اچي انهي سوداگر جي جيڪا پهرين زال هئي انهي مائي کي اچي اميدگاري ٿي. دائي آئي اچي خوشخبري ٻڌائين. مائي جي طبيعت خراب ٿي. سوداگر کي چوڻ لڳي ته توکي مباريون هجن تنهنجي گهر واري کي اميدگاري ٿي وئي. سوداگر ڏاڍو خوش ٿيو ته منهنجي پهرين زال کي اميدگاري ٿي وئي. هاڻي هوڏانهن نانگڻ عورت جيڪو سڪون سان آئي سوداگر سان شادي ڪري هتي ويٺي هئي، هن کي باهه لڳي وئي، سا چوڻ لڳي ته هي ڪم تمام خراب. هاڻي هن کي اولاد ٿي ويو آهي سوداگر منهنجو مڙس هن کي پڇندو مون کي پڇندو ئي ڪونه. هاڻي ڪا نه ڪا ٽل اٽڪل ڪرڻ کپي، هن مائي کي هتان ڪڍجي. ٿورا اهڙا نيٺ ڏينهن وقت گذرندا رهيا. اچي اميدگاري جو ٽيم ٿيو، ٻار ڄڻڻ وارو اچي ٽيم ٿيو. سوداگر ٻاهر هجي، دائي به اچي وئي. ٿو هاڻي دائي ٻار ڄڻڻ جي لاء انهي مائي کي. ٿو هاڻي خيرن جو ٻار ته هن ڄڻايو، سوداگر ته ٻاهر هجي. مائي بيهوش ٿي ويلي، ٻار ٿيو. تنهن تي اها ناگڻ عورت چوڻ لڳي انهي دائي کي ته ڳالهه ٻڌ، توکي مال ملڪيت تمام آئون جام ڏيندس، تون هيئن ڪر، ڪو نه ڪو ڪوڙ هتي هڻي ڇڏجان ۽ هني ٻار کي کڻي ۽ وڃي ڪنهن دري، درياء يا ندي يا نالي ۾ لوڙهي ڇڏجان. دائي جڏهن مال ملڪيت جي ڳالهه ٻڌي سا اڄڪلهه انسان لالچ، لالچ خراب تمام شيء آهي، سو دائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي. دائي آئي سوداگر وٽ سوداگر کي چوڻ لڳي ته ڳالهه ٻڌ، تمام افسوس جهڙي ڳالهه آهي تنهنجي گهر واري ته ڄڻيو ته بلڪل آهي پر ڄڻيو تمام هڪڙي معنيٰ خراب شيء ڄڻي آهي. سوداگر چوڻ لڳو، دائي کي ته چوين ڇا ٿي؟ چي چوان ائين ٿي، مون ڪڏهن زندگي ۾ ائين نه ڏٺو. تنهنجي گهر واري نانگ کي جنم ڏنو آهي. چي نانگ کي جنم؟ چي ها نانگ کي جنم ڏنو آهي. سوداگر کي تمام جام ڪاوڙ چڙهي وئي. مائي اڃا بيهوش هجي ٻار ڄڻيو. دائي ڇا ڪيو انهي کان مال ملڪيت وٺي نانگڻ عورت کان ۽ اهو ٻار ٽوڪري ڪنهن ۾ کڻي ۽ سڌو آئي هڪڙي درياء، ندي، نالي تي اهو ٻار اتان هن لوڙهي ڇڏيو. ٻار ته ويو لڙي. هاڻي سوداگر وٽ آئي نانگڻ عورت. نانگڻ عورت چوڻ لڳي انهي سوداگر کي ڏٺئي نه ٻار تو منجهان هن کي ٿيو ڪونه هو. تنهنجي زال کي ٻار ان معنيٰ تو منجهان ڪونه ٿيو هو. هي انهي نانگ منجهان آهي جيڪو هي نانگ کڻي آئي هئي. انهي منجهان هن کي اهو نانگ جو ٻچو ٿيو آهي. سوداگر کي ڪاوڙ چڙهي وئي. سوداگر هاڻ مائي کي به هوش اچي ويو. سوداگر مائي کي چوڻ لڳو ته مون توکي چيو نه نانگ نه کڻي اچين ها، تون نانگ کڻي آئين پاڻ سان گڏ سمهاريو ويٺي هئين، کارائي پئي پياري پئي، ته انهي منجهان ئي توکي نانگ جو ٻچو پيدا ٿيو، تون منهنجي ڪنهن ڪم جي ڪونهين توکي آئون گهر منجهان ڪڍندس. سو ابا نيٺ اهو ڪم اتي رهيو. هاڻي هوڏانهن دائي جيڪو ٻار لوڙهيو هو ندي نالي منجهه سو لڙهندو ويو پئي. ته هاڻي اڳيان هڪڙي ڳجهه ويٺي هئي ڪنهن وڻ تي. ندي نالي منجهان انهي ٽوڪري اهو ٻار لڙهندو ويو پئي. ڳجهه ڏٺو سو چوڻ لڳي ته هن ٽوڪري ۾ ڇا آهي؟ آئي اڏرندي سڌو اچي ٽوڪري تي ويٺي، ڏٺئين ته ٻار ڪنهن جو؟ ڳجهه چوڻ لڳي ته اڙي هي ته ڪنهن انسان جو ٻچو آهي، الائي ڪنهن لوڙهي ڇڏيو آهي. ڳجهه ابا ڇا ڪيو انهي ٻچي کي کڻندي ۽ ٿي رواني. هاڻي هوڏانهن نانگڻ عورت چوڻ لڳي پنهنجي مڙس سوداگر کي ڳالهه ٻڌ، تنهنجي زال جيڪا اڳ ۾ واري آهي سا مون کي صحيح ڪونه ٿي لڳي، مون کي ٺپ نه ٿي وڻي. تمام غلط ڪم ڪيئي، هڪڙو ته نانگ کي ويهاري ۽ نانگ به وري ڄڻي. آئون چاهيان ٿي ته جان تون هن کي وڃ ڪٿي ماري اچ، جي نه ته پوء آئون تنهنجو گهر ڇڏيو ٿي وڃان. هاڻي اهڙو ئي ديوانو ڪري ڇڏين سوداگر کي. سوداگر چوڻ تي لڳي ويو. سوداگر چوڻ لڳو انهي ناگڻ عورت کي ته چلو ٺيڪ هي آئون وڃان ٿو هن کي آئون ماريو ٿو اچان. چي من کي ماري آ، جان ماري رتين جو کڻي آ، جي نه ته پوء آئون وڃان ٿي هلي. تو ابا سوداگر نيٺ ان مائي کي معنيٰ مائي ننڊ پئي هجي، ڇا ڪيائين مائي کي ٻڌي ڪنهن اهڙي ڪپڙي وغيره ۾ مائي کي کڻي ۽ نڪتو، مائي ننڊ ۾ هجي. آيو ڪنهن اهڙي علائقي ۾، هڪڙي جهنگ ۾ پري تمام نڪري آيو، اچي انهي وڻ جي هيٺ مائي کي کولي. مائي جڏهن جاڳي ۽ انهي سوداگر جي هٿ ۾ تلوار هجي. مائي چوڻ لڳي پنهنجي مڙس کي ته ڳالهه ٻڌ مون کي ڇو ٿو مارين؟ مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي، مون کي پري هتي ٻڌي تون کڻي آيو آهين انهي جهنگ ۾، راهه بي گناهه تون مون کي مارين ٿو؟ تنهن تي اهو سوداگر چوڻ لڳو ته نه تو منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو. جيڪو ڪيو تو ڪيو، هرڀرو تو مون کي چيو شادي ڪر. ٻي مون شادي ڪئي، هاڻي هن منهنجي زال جا به نخرا پنهنجا. ۽ هڪڙو ته تو تمام غلط ڪم ڪيو نانگ کي ڄڻي ۽ سٺو نه ڪيو تو اهو، هاڻي آئون توکي ماريندس. ته ايتري ٽيم ۾ اهو فقير، فقير ڪهڙو اهو ساڳي جيڪو اها ڇوڪري ان فقير کي خيرات ڏيندي، فقير به ڪو اچي اتان جو گذر ٿيو. فقير به اچي ڏٺو انهي ڇوڪري کي سوداگر کي فقير آيو ٿو چوڻ لڳو سوداگر ڳالهه ٻڌ هن ڇوڪري کي هتي وٺي آيو آهين تلوار تنهنجي هٿ ۾ ڇا ٿو ڪرين چي نه هن کي آئون ماريان ٿو. فقير چوڻ لڳو ته چريو ٿيو آهين تون هن کي ماريندو چي ها آئون هن کي ماريندس. فقير هتي انهي ڇوڪري کي ڏٺو ڇوڪري چوڻ لڳو ته امان تون پريشان نه ٿي توکي ڪجهه به نه ٿيندو سوداگر توکي نه ماريندو. ته هتي سوداگر چوڻ لڳو ته ڇو آخر ڇا جي ڪري؟ تنهن تي اهو فقير چوڻ لڳو ته توکي مارڻو آهي ته وڃي تنهنجي ان زال کي مار، هن تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو؟ فقير چوڻ لڳو ته هن تنهنجي زال تنهنجي پٽ کي بلڪل جنم ڏنو، تو منجهان ئي پٽ ٿيو ۽ تون تمام غلط پيو ڪرين، هن تنهنجو ٻار ڄڻيو، تنهنجو ئي ٻار هو اهو، سو نيٺ تنهنجي مائي جيڪا هو آهي نه، سو انهي چالبازي ڪري دائي کي سڄو ڪجهه چئي اهو تنهنجو ٻار ڪنهن ٽوڪري ۾ لوڙائي ڇڏيو ۽ اهو نانگ اهو توکي ٻڌائي ڇڏيو، تنهنجي زال تمام اهو خراب آهي، دائي ۽ ملي ڪري هنن اهو ڪيو ۽ تنهنجو اهو ڇوڪرو جيڪو ٽوڪري ۾ لڙندو هيو هڪڙي ڳجهه ان کي کڻي وئي آهي، اهو تنهنجو ٻار صحيح سلامت آهي، ڳجهه کڻي وئي آهي، اهو توکي آئون ٻڌايان تنهنجو پٽ ڪٿي آهي ۽ تنهنجي اها جيڪا مائي آهي نه جنهن کي جنهن جي چوڻ تي تون هي سڀ ڪجهه ڪرين پيو، اها مائي تنهنجي تمام خراب آهي ۽ هوء اٿئي نانگڻ. سوداگر جڏهن اها ڳالهه ٻڌي، سوداگر چوڻ لڳو ته فقير چوين ڇا پيو؟ چي نه آئون بلڪل صحيح پيو چوان. تون ڀلي وڃ، لڪي لڪي ڏس ان کي، توکي خبر پئجي ويندي هو ڇا آهي. پوء تون هتي اچجان. ته هتي اهو سوداگر چوڻ لڳو ته هاڻي پوء ڪيئن آئون ڪريان؟ هاڻي هن چيو ته ماري رت کڻي اچجين، هاڻي آئون ڪيئن وڃان؟ چي ڪنهن هرڻ کي، ڪنهن جانور ڪنهن کي ماري ان جو رت کڻي وڃي ان کي ڏيکار. چئو آئون ماري آيو آهيان. باقي آئون هتي ويٺو آهيان، هي ڇوڪري به هتي ويٺي آهي تنهنجي زال. هي نيڪ دل آهي، سٺي مائي تنهنجي آهي، هو ته آهي ناگڻ عورت جنهن جي چوڻ تي تون لڳو آهين، سڀ ڪجهه اهو پئي ڪري. چي ها، چي آئون وڃي ڏسان ٿو. ابا سوداگر اتان ئي ٿي ۽ ڪنهن اهڙي جانور زناور کي ماري ان جو رت کڻي ۽ سڌو آيو پنهنجي زال وٽ، ناگڻ عورت وٽ. ناگڻ عورت کي چيائين ته آئون ان کي ماري آيو آهيان. ناگڻ عورت ڏاڍي خوش ٿي، سا چوڻ لڳي دل ۾ ته نڪتو وچ منجهان ڪنڊو رستو ٿيو صاف. هاڻي سوداگر بهانو ڪري سمهڻ جو چيائين وڃي سمهان ٿو، وڃي سمهي رهيو. هاڻي نانگڻ اها عورت سا چوڻ لڳي ته هاڻي ٽيم جام ٿي ويو آهي منهنجو مڙس سمهي رهيو آهي. هاڻي پنهنجي اصلي روپ ۾ نانگ ٿي وڃي ٻاهران چڪر ٻڪر ڏئي اچان گهمي اچان. ابا انهي انهي مهل سوداگر ننڊ ڪونه پيو مڙئي ناٽڪ ڪري پيو هجي. انهي مهل اها نانگڻ ٿي ۽ ٻاهر نڪتي. ٻاهر نڪتي ته سوداگر چوڻ لڳو ته اڙي فقير جي ڳالهه تمام صحيح، هي ته نانگڻ آهي. هاڻي سوداگر منهنجي پويان لڳو آيو. اها نانگڻ عورت جيڪا نانگڻي روپ ۾ هجي، آئي ڪنهن تلاء تي، سو وري پنهنجي اصلي روپ ۾ اچي انهي تلاء ۾ وهنجڻ لڳي. سڄو لقاء اهو سوداگر ڏسي ۽ وري پنهنجي گهر موٽي آيو. نانگڻ به موٽي آئي. هاڻي سوداگر وري اتان نڪتو، سڌو آيو فقير وٽ. فقير کي چوڻ لڳو ته فقير سائين تنهنجي ڳالهه صحيح. اچي پنهنجي زال کان معافي وٺڻ لڳو ۽ چوڻ لڳو ته مون کي معاف ڪر، مون کان وڏي غلطي پئي ٿي، آئون توکي خامخواه ماري ڇڏيان ها. ته اتي مائي چوڻ لڳي ته ڪا ڳالهه ناهي، توکي معنيٰ هوش اچي ويو، تنهنجون اکيون کلي ويون، اهو به ڀلي ڳالهه آهي. ته هاڻي سوداگر چوڻ لڳو فقير کي ته فقير سائين هاڻي آئون ڪيئن ڪريان؟ فقير چوڻ لڳو ته جيئن تو تنهنجي زال کي ماريو اٿئي نه؟ چيائين هائو، چيائين ائين وڃي انهي نانگڻي کي مار. ته چيو ته هتي اهو سوداگر چوڻ لڳو چلو ٺيڪ هي. سوداگر ابا اتان نڪتو. هاڻي سوداگر نڪتو سڌو آيو پنهنجي گهر، زال هن واري ستي پئي هجي. انهي رات جي ٽيم ۾ اهو ڪم پيو ٿئي. مائي کي هن ٻڌي ڪري ۽ تلوار کڻي ۽ نانگڻي عورت کي اچي وار ڪيائين، ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيائين، پورو ڪري ڇڏيائين. هاڻي اهو سوداگر اتان آيو، فقير ۽ پنهنجي زال وٽ چوڻ لڳو ته آئون هن کي ماري آيس. چي هاڻي ماري آئين صحيح آهي، هاڻي هلو اوهين اوهان کي اوهان جي پٽ سان ملايان. چي اسان جو پٽ ڪٿي آهي؟ چي اوهان جو پٽ فلاڻي هنڌ آهي. فقير چوڻ لڳو، هاڻي ڪڏهن به اهڙو ڪم نه ڪجو، اوهان جو پٽ صحيح سلامت آهي. هاڻي اهو جيڪا ڳجهه آهي نه؟ سوداگر چوڻ لڳو ته هائو. سوداگر زال چوڻ لڳو ته ها جيڪا ڳجهه آهي. چي اها ڳجهه ڪنهن ملڪ جي راڻي آهي. هن جو مڙس مري ويو آهي. اها راڻي ان ٽيم تي هئي، سو ان کي ڪنهن جادوگر ڳجهه بڻائي ڇڏيو. هاڻي هينئر ان کي هڪڙي ڇوڪري به ٿي آهي، اها به معنيٰ ان پکي جي روپ ۾ آهي، ڳجهه جي روپ ۾ آهي، اها به اتي موجود آهي ۽ اوهان جي ڇوڪري کي اها ڳجهه کڻي وئي، پالي نپائي، اهو به هينئر وڏو ٿي ويو آهي. ته فقير چوڻ لڳو ته هلو اوهان کي وٺي هلان. فقير سڌو اها اتي وٺي آيو ڳجهه جي آستاني تي. ڳجهه به ويٺي هجي، اهو ڇوڪرو به ويٺو هجي. ڇوڪرو به وڏو ٿي ويو، نوجوان ٿي ويو هليو وڏو ۽ اها ڳجهه جيڪا هئي پکي جيڪا ان شهزادي هئي، ان راڻي جي ڌيء اها به موجود هجي اتي. هاڻي اهي ٻئي ڳجهه هجن. ۽ ڇوڪرو انساني روپ ۾ هجي. سو هاڻي فقير سڄي ڳالهه ڪري انهي ڳجهه کي ٻڌائي ته ڳجهه چوڻ لڳي ته ڀلي ڳالهه اهي، هي انهي ڇوڪري جا ماء پيء آهن ته ڀلي ٺيڪ اهي. ابا هاڻي انهي مهل سوداگر ۽ سوداگر جي زال پنهنجي پٽ سان مليا ته اتي اهو سوداگر چوڻ لڳو ڳجهه کي ته تنهنجون وڏيون مهربانيون اسان سان تمام غلط ٿي ويو هليو ۽ تون اسان جي پٽ کي هتي کڻي آئين ۽ ان جي معنيٰ تو ديک ڀال ڪئي ان کي نپايو پاليو وڏو ڪيو ته اتي اهو فقير چوڻ لڳو ته هاڻي اوهين هن جا ٿورا لاهيو، جيئن هن اوهان جو معنيٰ ڪم ڪيو تيئن اوهين هن جا ٿورا لاهيو. سوداگر چوڻ لڳو ته اهو ڪيئن؟ چي، تنهنجو پٽ آهي نه؟ چي، هائو. چي، ان جو رت جيڪو آهي سو هن ڳجهه کي هڻ ۽ هن ڳجهه جي جيڪا ڌيء شهزادي آهي، ڳجهه ان کي به هڻ. ابا انهي مهل اهو رت ڪڍي ان ڳجهه کي به هنيو، ڳجهه واري ڌيء کي به هنيو. سو انهي مهل اها پنهنجي اصلي روم ۾ راڻي ٿي وئي ۽ هوڏانهن هو نوجوان شهزادي ٿي وئي. هاڻي اهي به صحيح ٿي ويا. فقير چوڻ لڳو، انهي سوداگر کي ۽ انهي راڻي کي چوڻ لڳو ته هاڻي سوداگر جو پٽ به نوجوان آهي. ڳجهه کي ان راڻي کي چوڻ لڳو ته هي تنهنجي ڌيء به شهزادي آهي، هاڻي هنن جي شادي ڪرائي ڇڏ. ته راڻي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي. سوداگر ۽ سوداگر جي زال چوڻ لڳا ته چلو ٺيڪ هي. ابا سو نيٺ انهي سوداگر جي پٽ جي انهي راڻي جي ڌيء شهزادي سان ٿي وئي شادي. سو هاڻي اها راڻي ته هلي وئي پنهنجي ملڪ ۾ وڃي پنهنجي سڄي سسٽم سان وڃي ملي ڪئين ۽ هوڏانهن اهو سوداگر پنهنجي پٽ سان ۽ پنهنجي نونهن جيڪا اها شهزادي هئي سو هاڻي اتي ئي رهڻ لڳا. سو سوداگر چوڻ لڳو ته مون کان تمام وڏي غلطي ٿي وئي پنهنجي زال کي چوڻ لڳو مون تمام غلط ڪم ڪيو ان نانگيڻ عورت سان شادي ڪيم مون کي خبر نه هئي جي اگر اصل ۾ مون کي خبر پئجي وڃي يا آئون ڏسان ها جانچ ڪريان ها توسان ائين نه ڪريان ها پر هاڻي آئيندي ڪڏهن به آئون ائين ڪونه ڪندس مون کي معاف ڪر مون تمام غلط پئي ڪيو ۽ جيڪو به جيڪو ڪيم پئي توکي ماريم پئي سو آئون ڏاڍو شرمندي آهيان مون کي معاف ڪر. سوداگري زال چوڻ لڳي ته ڪا ڳالهه نه آهي سو سوداگري زال چوڻ لڳي ته مهربانيون انهي فقير جون فقير کي آئون خيرات معنيٰ ڏيندي هيس سو خيرات ڏيڻ بلڪل صحيح آهي سو فقير جي اگر نه اچي ها ته تون مون کي ماري ڇڏين ها سو اهي سڀ الله سائين جون مهربانيون آهن جيڪو انهي فقير کي موڪلين جيڪو آئون خير خيرات انهي فقير کي ڏيندي هيس سو انهي منجهان اهو منهنجو ڪم ٿيو نه ته تون ته مون کي ماري ڇڏين ها سوداگر گهڻي معافيون وٺيون پنهنجي زال کان، سو مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي. سوداگر جو پٽ ۽ اها شهزادي هسي خوشيء سان سڀ اتي سٺي نموني سان رهڻ لڳا. سو دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو الله حافظ.